بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا ماما بلا ماشاءاللہ ݙوجھی دیگ منگوا کے ݙیسی اور ݙوجھی دیگ 10 پتیلے لین اچ لیسی۔ 10 دیگڑے، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، ست تھئے نی، ترے ٻئے رکھو۔ اور ماما بلا ماشاءاللہ بسم اللہ پڑھ کے ݙوجھی دیگ جیڑھی ہے او 10 دیگڑے سمے، 10 پتیلے بلکہ سامݨے لا تے انہاں وچ پیندا پئے۔ یار ہک بندہ نال کھڑے جیڑھا پکڑ پکڑ، ہاں، اے ݙیکھ ہاں، گبھرو جوان آ ڳئے۔ اے بالکل، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوکے۔ تریجھی دیگ تے چاچو عبدالستار ہوری تشریف فرما چکے ہن اور او بسم اللہ پڑھ کے آلریڈی اتھاں کے 10 تھاں آ چکے ہن۔ میں ڳݨواوݨ وی چاہساں تہاکوں، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ 10 دیگڑے ترتیب نال لاتھن۔ چاچو بسم اللہ پڑھ کے تریجھی دیگ انہیں 10ویں برتن دے اندر پیسی۔ پورے 10 برتن جیڑھے لاتھن۔ نہیں، نہیں، ہݨ ماشاءاللہ چاچا آیا ٻیٹھے، پورے کر کے ݙیسی۔ چوتھی دیگ تے ماشاءاللہ چاچو ریاض آ چکے اور چوتھی دیگ دوبارہ اوہے 10 دیگڑے پتیلے جیڑھے سامݨے ہن۔ ماما بلا جیڑھا توں ٻیٹھا نا بسم اللہ پڑھ کے، 10 اوہے حال تک فل نہیں تھیندے۔ ہݨ تریجھا بندہ آیا ٻیٹھا چاچا ریاض، پورے نہیں تھیندے پئے۔ ماشاءاللہ جیڑھے دوست احباب اتھوں کر سالن اپݨا گھن کے آندن، اتھوں کر ملدی ہے انہیں کوں روٹی۔ اے مولوی صاحب ہوری کھڑن، روٹی میں کھڑو چیک کر کے ݙساں نا کتنے وزن دی؟ 3 کلو بھائی۔ 3 کلو روٹی؟ جی۔ اوکے سر۔ 3 کلو روٹی فی گھرانے اچ ویندی پئی ہے۔ ماشاءاللہ مولوی صاحب ہوری ݙو، استاد صاحب ہوری کھڑن، اے آپ تقسیم کر کے تول تول کے ݙیندے کھڑن۔ اے ماشاءاللہ اے ݙیکھو تول وی تھیندا پئے، چیک کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ برکت پاویں۔ آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے ݙیکھݨ تمام دوست احباب ٹھیک ہوسو۔ بھائی ماشاءاللہ ایں ٹائم میرے پچھوں ݙیکھ سڳدے رش لڳا کھڑے۔ اڄ ماشاءاللہ کل برات ݙٹھا ہوئے محمد اعجاز صاحب ہوراں دی، اڄ دعوت ولیمہ، دعوت ولیمے تے آئے کھڑے تے تہاکوں ماحول شول ݙکھیندے ہیں۔ تساں ساݙی ویڈیو نال اینڈ تک جڑے رہوݨے، چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کرݨے۔ باقی ماحول شول جیڑھا گرم تھیوݨ والا ہے، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ بھائی تساں بس پہلے پہلے ماں ایݙو جاوید صاحب ہوراں کوں مل گھنو، جیڑھے اتھاں کر ماشاءاللہ نیندر وغیرہ لکھدے ٻیٹھن، سارا نظام اتھاں کر بݨدا پئے۔ اڳوں ایݙو ڄلدے پئے، ایݙو نظام ہے جیڑھا او تہاکوں ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ ہݨ دعا منگدے پئن، دعا منگ کے دعوت ولیمہ جیڑھا سٹارٹ تھیندا پئے۔ استاد صاحب ہوری دعا سݨ گھنو، ماشاءاللہ پبلک عوام آئی کھڑی ہے۔ آمین۔ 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 اللہم آمین۔ لا الہ الا اللہ۔ اور ماشاءاللہ جیویں کہ تہاکوں پتہ ہے ماما بلا ساݙے پورے علاقے دا، ساݙی پوری وستی دا وݙا بندہ ہے۔ اوکوں اتھاں کر پڳ ٻدھوائی نے، اوکوں آکھے نے دیگ تے ٻہہ، ماشاءاللہ بسم اللہ پڑھ کے سر سٹارٹ کرو، شروع کرو۔ اللہ پاک برکت پاوے۔ آمین ثم آمین۔ ایں پتیلے کنے سٹارٹ کرو اور بسم اللہ پڑھ کے پہلا چمچہ دیگڑے دے وچ۔ پہنچ چکے، پا چکے نہیں، پہنچ چکے۔ جی ہاں۔ ہاں۔ ساݙی تے، او یار، سٹ نہیں، پا ݙتے سی یار۔ پہنچ چکے یار۔ ہاں، سب سمجھ آ ڳئی یار۔ ہیں واسطے تجربہ کار بندے کوں ٻلہائے نے۔ ݙیکھو ماشاءاللہ میانہ روی اختیار کیتی ٻیٹھے اور برابر برابر تے پیندا ٻیٹھے۔ واہ ماما بلا، اللہ پاک تیری زندگی لمبی کرے۔ جی ہاں۔ جی ہاں۔ ماشاءاللہ، او وی ملوینے ہیں۔ نہیں، نہیں، او وی ملوینے ہیں۔ کتھوں دے سݙوین وے سپیشل۔ میرا بھائی دیکھ، تساں ونڈیسو تاں حساب کتاب بݨسے۔ اچھا، ہݨ ݙوجھا پھیرا ماما بلا۔ ہاں، ݙوجھا چکر۔ یار، ݙوجھا چکر پیندا پئے یار، ایں اکھیندے۔ اچھا، اچھا۔ اللہ خیر کریسی یار۔ ماما بلا ݙیکھ یار، ہر بندہ تیرے کوں پوائنٹ مریندا کھڑے۔ بالکل، بالکل۔ آمین، آمین، آمین۔ یار، تیرا سر آندے، توں ذرا کیݙے تھی کر، ناراض ہی نہ تھیویں۔ جی؟ نہیں، نہیں، حالی اے مامے بلے دی نا چیک کریندے پئے ہیں، کوالٹی برابر تے پیندے یا اپݨے تھاں زیادہ پیندے، اوہی تے ݙکھاوݨے نا۔ اپݨے تھاں ترے پاتے نی چمچے؟ اچھا، اچھا، تریجھے، ہݨ بھئی تریجھا چکر ماما بلا پیندا پئے ہر دیگڑے اچ۔ اور ݙیہدے ہیں ٹوٹل کتی چکر ماما بلا تگ سڳدے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں۔ نہ تاں ویڈیو ݙکھیسوں چا۔ ویڈیو تاں ہے پئی یار۔ ریپلے۔ ہاں، ویسے ماما بلا ٻاہروں وٹیندا ٻیٹھے، اے منݨ والی ڳالھ ہے۔ اچھا، اچھا۔ جیڑھا ادھے رستے وٹیندا پئے، او ٻول پئے، حاجی او رستے وٹیندا پئے، او آکھے، ماما بلا یکا ویساں۔ میݙا بھیݨ والا متھاج ہے۔ کوئی ڳالھ نہیں، ماما بلا چوتھا پھیری آندا، پنجواں پھیری، پتہ نہیں چوتھا پھیری، میں خود ہی بھل ڳیا یار، پتہ نہیں کتویں پھیری آندا پئے۔ چوتھا چکر ہے؟ یاد رکھو، سٹݨ والے کوں پتہ ہے بھئی کتنی چکر سٹے۔ ہاں، اونکوں پتہ ہے نا۔ وچ وی چھوڑے دے۔ اچھا، اچھا۔ پاتی ہے نا۔ ہاں، گھیو وچ پاتی ہے یار۔ ماما بلا جیویں آہدے پئے نا، ڈیمانڈ پبلک دی پوری کر یار۔ بھائی، اے ٻوٹا ڳیا نا مک۔ ولا گریوی لڳ، ہے بھائی، گریوی ولا لڳدی ہے۔ اچھا، ہݨ گریوی دی واری آ ڳئی ہے۔ ماشاءاللہ، ماما بلا میانہ روی اختیار کیتا سی اور نہ، نہ، کھاوݨی نہیں۔ بالکل۔ سٹائیے سارے شورا تھوڑا تھوڑا۔ ہاں۔ ہاں، پکی ڳالھ ہے۔ اور ماما بلا دیگ لڳ بھڳ ختم تھی چکی ہے۔ دیگ چیک کرو بھئی، بالکل ختم تھی چکی ہے۔ 10 دیگڑے ہن، 10 دیگڑے دے اندر پوری دیگ ختم کروا ݙتی سی سر ماما بلا۔ ماما بلا، ٹیسٹ کیویں ہے؟ اوکے، چسکا۔ اوکے، یقین ہے یار۔ بھئی، جنہیں جنہیں دے دیگڑے پا چکے ہن، او اپݨے اپݨے دیگڑے چا کے سدھا۔ کھڑ کھڑ، ہک منٹ آندا پیا، ہک منٹ، ہک منٹ۔ اتھوں، نہ، نہ، اوئے یار، ہک منٹ یار، ہک منٹ۔ اتھوں کے صرف اے ݙکھا ݙیواں، اتھوں کے اپݨے دیگڑے چا چا کے سدھے گھر ویندے پئن عوام۔ باقی ݙو عوام پبلک چیک کریندی کھڑی ہے، اوندا ݙلدے ہیں، ٹیسٹ چیک کریندے ہیں، ٹیسٹ دے بارے ریویو گھندے ہیں۔ ہک منٹ، ہک منٹ۔ جی، جی، اے سر۔ وی آئی پی ہے۔ جی ہاں۔ اے چیک چیک کرو آپ بھائی۔ ݙیکھو، صحیح ہے؟ سر، اوکے، اوکے، زبردست، سر، اوکے۔ اوکے، زبردست۔ مننا نہیں، میں اتھے ہی رہوݨے۔ ہاں، اتھے ہی ہے، سارے۔ میں ݙیکھساں کتی دیگڑے تساں چا ویندے وے، اے ݙیکھ۔ ہاں، اے شاید ݙکھاوݨی ہے۔ اچھا، ماما بلا ماشاءاللہ ݙوجھی دیگ منگوا کے ݙیسی اور ݙوجھی دیگ 10 پتیلے لائن اچ لیسی اور دوبارہ سی 10 دیگڑے، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، ست تھئن یار، ترے ٻئے رکھو۔ ہک، ݙو، ترے، چار، اے پنج، اے چھی، ست، اٹھ، اے نو، نو تھئن حالی۔ یار، ہک دیگڑا ٻیا آسی، 10 مکمل تھی ویسن، ول ماما بلا پاوݨا سٹارٹ کریسی انہیں دے وچ۔ پوری دیگ ختم کرنی ہے 10 پتیلیں دے وچ۔ واہ بھئی، زبردست، اوکے دے۔ یار، ݙیکھ۔ ہک۔ ہاں۔ پورا ٹھیک ہے۔ ݙو۔ فقیر دا۔ ترے۔ کاکا ولی دا۔ چار۔ آدم دا۔ پنج۔ عمران دا۔ اور ماما بلا ماشاءاللہ بسم اللہ پڑھ کے ݙوجھی دیگ جیڑھی ہے، او 10 دیگڑے سمے، 10 پتیلے بلکہ سامݨے لا تے انہیں وچ پیندا پئے۔ یار، ہک بندہ نال کھڑا جیڑھا پکڑ پکڑ، ہاں، اے ݙیکھ، ہاں، گبھرو جوان آ ڳئے۔ اے بالکل، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوکے۔ ٹھیک ہے۔ واہ بھئی واہ، ماما بلا بالکل پورا پورا نظام رکھی ٻیٹھے۔ اللہ پاک ماما بلا تیری لمبی کرے عمراں، عمراں۔ مزید اے سارا نظام پا کے نوں بھلا اس توں بعد ملدے ہیں تہاکوں۔ میکوں پتہ کائنا یار، توں کھڑا جو ہے کت واسطے کھڑا ہے، کم سے کم ݙس۔ کچی پکی جاؤ۔ یار میکوں کم سے کم ماں بلا ݙس تاں سہی کہ سر اساں سالن کیسے ݙیندے ٻیٹھے، روٹی نال ݙیندے ٻیٹھے ہیں۔ ہائے۔ Okay, okay, okay. ماشاءاللہ، جیڑھے دوست احباب اتھوں کر سالن اپݨا گھن کے آندن، اتھوں کر ملدی ہے انہیں کوں روٹی۔ اے مولوی صاحب ہوری کھڑن، روٹی میں کھڑو چیک کر کے ݙساں کتنے وزن دی؟ 3 کلو بھائی۔ 3 کلو روٹی؟ جی، 3۔ Okay sir. 3 کلو روٹی فی گھرانے اچ ویندی پئی ہے۔ ماشاءاللہ، مولوی صاحب ہوری ݙو، استاد صاحب ہوری کھڑن۔ اے آپ تقسیم کر کے تول تول کے ݙیندے کھڑن۔ اے ماشاءاللہ، اے ݙیکھو تول وی تھیندا پئے، چیک کرو۔ گڈ۔ ݙیکھو، اے بندہ ہی آیا کھڑے ہوئے، ماشاءاللہ۔ السلام علیکم سر جی، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ تساں روٹی گھنݨ آئے کھڑے ہوئے؟ گھنو، گھنو، گھنو سر۔ ہݨ پتہ لڳی ݙیوݨ دا۔ ہاں، میکوں۔ ہݨ موقع ݙتے نے۔ ہاں، میکوں۔ یار۔ حقیقت نال۔ مذاق لڑا پیا ایویں نا۔ لوک رات دا آندے، انجوائے کرویندے، اے ݙینہہ دا آوے۔ ݙینہہ دا یار، میں رات دا میکوں نا ہٹ کیا ڳیا کہ نہیں رات مجرا ہے یار، میں گھر رہ ڳیا یار۔ رات انجوائے تھی ویا، جیڑھا پتلا بندہ۔ اچھا۔ Welcome back ناظرین، ماشاءاللہ تریجھی دیگ تے چاچو عبدالستار ہوری تشریف فرما چکے ہن اور او بسم اللہ پڑھ کے آلریڈی اتھاں کے 10 تھاں آ چکے ہن۔ میں ڳݨواوݨ وی چاہساں تہاکوں، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ 10 دیگڑے ترتیب نال لاتھن۔ چاچو بسم اللہ پڑھ کے تریجھی دیگ انہیں 10ویں برتن دے اندر پیسی۔ پورے 10 برتن جیڑھے لاتھن۔ جی ہاں، ماشاءاللہ۔ تریجھی دیگ چلدی پئی ہے، اوویں 10 برتن ہی پئے بھرے۔ نہیں، او ڈفرنٹ، ٻئے 10 تھاں ہن یار، ٻئے ہن۔ او نہیں یار، زبردست۔ ماں بلا اے جیہے پوائنٹ ݙتے کر یار۔ عوام خوش تھیسی، انٹرٹین تھیسی یار۔ جی ہاں، 10 برتن پورے نہیں تھیندے پئے۔ نہیں، نہیں، ہݨ ماشاءاللہ چاچا آیا ٻیٹھے، پورے کر کے ݙیسی۔ ماشاءاللہ۔ یار، اݙو ہک ٻیا بندہ کھڑ ونڄے نا، اݙو ہک ٻیا بندہ چا چا تے اݙو پرو ݙتی آوے۔ آخری ہے۔ اے آخری چمچہ آخری پتیلے دے اندر چاچو عبدالستار پا ݙتے، ماشاءاللہ زبردست قسم دا۔ پورے 10 برتن فل کر ݙتے سی، دیگ خالی تھی چکی ہے ماشاءاللہ۔ چاچا دی کیا ہتھ دی صفائی ہے، زبردست نظام بݨا کے سارے دے اندر پورا پورا تقسیم کر کے پا ݙتے سی۔ واہ چاچا واہ۔ چوتھی دیگ تے ماشاءاللہ چاچو ریاض آ چکے اور چوتھی دیگ دوبارہ اوہے 10 دیگڑے پتیلے جیڑھے سامݨے ہن۔ ماں بلا جیڑھا توں ٻیٹھے نا بسم اللہ پڑھ کے، 10 اوہے حال تک فل نہیں تھیندے۔ ہݨ تریجھا بندہ آیا ٻیٹھے چاچا ریاض۔ پورے نہیں تھیندے پئے، ݙیکھ سہی۔ جی ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویسے ایسا شغل نہیں کھڑے ہاسے، اے ڈفرنٹ ہے، ڈفرنٹ ہے، خود ہی ݙیکھ سڳدے وے۔ پہلے والے کہنا اے نویں آ چکے ہن۔ اور ایندے وچ چاچا ریاض ماشاءاللہ میانہ روی دے نال اے سارا سامان ایندے اندر پیندا پئے۔ سارے علاقے دا فخر ہے۔ جی ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کون سئیں؟ چاچا ریاض۔ چاچا ریاض ہے۔ بس کرو، اے فخر ہے، ول ماݨ۔ چلو، شروع کیتا، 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 کیتا ساݙے۔ ماݨ ول پچھوں ملیر کھڑے، دلو۔ ہاں۔ نہ ایݙے ہلے۔ یار، اے تہوں تاں بزرگیں کوں دیگ تے ٻلہیندے ہن۔ بزرگیں دا کم کیا ہوندا دیگ تے ٻاہوݨا؟ یار، ہٹ یار، سیمپل کیتا ہے۔ اچھا ناظرین، اے نظام تاں ایویں چلدا رہسی، تقریباً ٻیاں ترے چار وی دیگاں لڳسن، کیونکہ ماشاءاللہ وݙی ساری وستی ہے اور وستی دے ہر ہر جھڳے وچ ݙیوݨا۔ خالہ جی دا کم نہیں، اے ماشاءاللہ اتھاں کر تقسیم کریندے ٻیٹھن۔ لہٰذا اساں ڄلدے ہیں تہاکوں ایندے پچھوں جیڑھا دیگاں وغیرہ پکے لاتھن، انہاں او نظام ݙکھیندے ہیں، او ماحول شول چیک کرویندے ہیں تہاکوں۔ ماشاءاللہ اے سارے، اے دیگ پکی لاتھی، اے دیگ پکی لاتھی، اے وی پکی لاتھی، اے وی پکی لاتھی ہے۔ اے ماشاءاللہ چاچا ریاض کھڑے اڳوں ہٹی یار۔ سر جی السلام علیکم ورحمۃ اللہ۔ شادی دیاں ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں سر۔ اے دیگ لاتھی، ݙوئی پکی لاتھی ہے، ماشاءاللہ، اے وی سامݨے پکی لاتھی ہے، اے وی پکی لاتھی ہے، اے وی پکی لاتھی ہے۔ اے سارا دیگاں اتھاں کر پکے لاتھن، مزید اݙو پکدیاں وی پن۔ اے ماحول اتھوں دا ہے، اتھوں کر جاوید صاحب ہوری کھڑن، اتھوں کر اے لکھدے کھڑن۔ نیندر تپاسے ویل، اے اتھوں کر اے لکھدے کھڑن۔ کیونکہ جیڑھا بندہ اتھاں کر اے لکھویسی پیسے تے انہیں کوں ملسی دیگڑے اچ نظام، ادروائز کائنا ملسی۔ اے ݙیکھو ماشاءاللہ، اے زبردست قسم دا ایں بندے کوں کم ݙتے نے، کیونکہ کیشیئر ایہو بندہ جتھاں مل ونڄے ایندی مکمل طور تے عزت کرائے، بلکہ بھئی کوئی ڳالھ نہیں کرنی، پیسہ شیسہ کیونکہ ہیندے کنے ہوسی، صفایا فل کرنے ایندا۔ مہربانی سر، مہربانی۔ مہربانی، شکریہ، اوکے سر۔